خبركم تخاتلت سينما سمرم أمنايلو متحستنا كم مأتوي بمخنيات الزلنا يوك أنا بعل سناي قبري قالت صاوتي كنذكر كنفتنينا سناي مكتتال نابتا كفلك أتون كله حد عبسة ويتصنحو كما بستجاجي بوتاز أتوكيرو أموتهم نابز مفتن دي خمتيكا كبل دم حتتم اتكوتتي هو كبل مل سحبة اتسابعي تجرمون جاما اتمن سي إنات أمته كمي جيركا بز جاما اختصاوت تحسب كبل حتتم حق ينيرو اترفكو عسو كتتصاوت لهم ودي خيام كتكيد زي موچوات ميحر زأرقو جاما يلبيس نيروم اتسابعي وسيخو بز السرزخ تتصاوتيخا نايكو عسو حاتر سر يبل كانديو كبلون دقيمو حتتم اتخوتتي قولعا بتزلو خدان كمزمتسن كلو تخرئيو خمزدلن دم حبروم نام ميدام سوردو اتسابعي بدنك كلت ناي تخوتتي بمقرام ادنا اوتو خابقوص كحبعي كألن كفر مكاي مسقانتاي دما كتتصاوتي خبلوم اتشعوز تنعاق كوتتي ازلومين عالم ززاروا زلو سنغالاوي مانيوم مانا تميز زتقعو هيوات نخسر ابورتعيو كتصمد زتاقدده ترى اقرو كعس اقرز تصاوت بسنكس ان التمرتك خيد زيك علمن اسيوم زحلفو هيوات ابقال كيدقام قنا سب محقاس كم قديت وغيريو زوسدوم مانا كمن اسي زخونه هيوات احلفن أميرا زنس أبارقو بقعد كي قدل بمبال أبزخونه بارتي أي تسعتفن كله أتوكرو ناب علامو تراي جيرو ناب فرانز مسألك قدامي تمعال تخذكرن كله مسقانتا ميتس كفر من فتناك كايدنيا فرنسا أتيم كاب قدامي تمعالتي لممد كجمرقوات حسبكو اتأسلت أنقن أبقى زاخت نحنا جيرني أب تليفوني حساب زبها لاي نبرنن فرنسا كمزلخو ندي بخمي نقرا حربي تنيم أب سعبت معتقن قدمي أميتس كابز صنحو قل أعرختي جيرين ديدول كلام هلو واد أفرنسا اللوخو بالكوا أمنتنن أفرنسا أب أوروبا اللوخو بالكوا أوروبا انتي مالتيو بلتنين مس أكوخا أب سنغال اللوخو يزبل نير بلد دمام حققي حجقن أب أوروبا اللوخو بالكوا كابتا علت أتحزة كنتاتين مفلات علتاوي تدولة لنيرا كساعتا كتصاوتن كاللوخو أب تلفزيون اتري أني أمنتن أمود أتاقن حلمي هي وكم زخونة أمنت كبلي قلت مانام حلمه هي وزخونة لؤمانة اتزحلو فهيوت أبقال أتكيد الجنب مبال أبعدو بيت مرتي هوسبيتال استياديوم كسرحن كلو نتوم أبتحد كتاباو كنتات نزركو دك عدو ورحاوي 7 يورو يهبم مانا بزعبات اكباراتو قلت كلو 10 فيراري مكينة عستراكاو ألماس تسرح ساعات كلتنا يولك نفرتي انتاي يقبر لي ازوم تغبارات اب صباق عالم انتاي ترالوم بمبال دما لبونو زمسكر مغلص يهبم اب كال حصرت زيناتاتنا نكيليان مبابي زتوهبت قح كارد نريال مدريد تبحرر ريال مدريد اذا حلف السنبت مس الافيز اب زكايدو تونيلا ليغا صوتا اتقعيا كيليان مبابي أما ب38 دقيق بزفصمو حدغنيا بدل قداي قح كارد مخانو زفلت يوم از فرنساو كخوبات قعينا اكفافالي الافيز انتوني بالانكو حدغنيا اتاتاتوا بمغباري غود اتاوريدلوم نايتعل الدانيا سوتو غرادو فلما بيچ كارد هيبوكا تنبر نفار تعذيب غن وسانيو بمقيار نمباب بقطتا بقح كارد كاميدا اباريروم تحقاقازي اسلطان ريال مدريد دافيد أنشيلوتي مبابي انتاي كم زغبره يفلطيو قح كارد مستوهبون بقطتا يقريتا حاتيتيو كبل مغرص مهابون يفلطم ريال مدريد حد بادو استعوتت لاقطم مبابي بقيح كارد مبرارو نعون نكلبون زبهررتهم وسانه منبارا بوزحات زتنتونو زلوم بمسرت حق لا قطتاويت قيح كارد مبابي كاب كل تصوتا كم زقت تغبرو تخونت بزيحو تباهيلون كسع 3 قطمات كم زوكر كتغبرو تخيل يعني رام انت خونا غنا دحيرو بزتوهاب وسانه مبابي اقليلو كاب حدا صوتا طرايو كبكر تغيرو زلوم ناي مبابي كاب حدا كساب 3 كاب صوتا كغديو تباهيلو استوهاب حبريتا اقديمو نت كلوبو مس بارسلونا اتكايدو ناي فصام صوتا غطم كوبا دل ري ناي ال كلاسيكو كتنكفو زخيل نيروم بز دمويم مبابن ريال مدريدن ابي شقلوت قنيم انت خونا غنا شقلوتهم طرز كيبصح مبابي حدا صوتا طراي كم تقصع تغاويحوم
ተሓጋጋዛ አሰልጣኒ ሪያል ማድሪድ እምበኣር ምባፔ ጎነፃዊ ተፃዋታ ኣይኮነን ሓደገኛ ኣፀዋውታ ክገብር ዝገደዱ ግና እቲ ኣብ ልዕሊኡ ዝፍጸም ዝነበረ ንኣሽቱ በደላት ክብል ይሸፊንሉ ምንጭታት ሪያል ማድሪድ ከም ዝሕብርዎ እታ ክለብ ነቲ ኣብ ልዕሊ ተፃዋታ ዝተዋህበ ውሳነ ከም ዝተቐበለቶን ምባፔ እውን ናብ ባልኮኒ ብምኻድ ቅሬታ ከም ዝሓተተን ተፈሊጡ እዩ እቶም ምንጭታት ወሲኹም እቲ ውሳነ ቁኑዕ እኳ ይኹን ኣብ ወርሒ ለካቲት ኣብ ዘካየድናዮ ፀወታ ተፃዋታይ ኤስፓኞል ካርሎስ ሮሜሮ ኣብ መበል 60 ደቂቕ ኣብ ልዕሊ ኪልያን ምባፔ ሓደገኛ በደል ኣውሪዱ ክንሱ ማእከላይ ዳኛ ቢጫ ካርድ ሂቡ ጥራዩ ሓሊፎም ቫር ንውሳኔኡ ዳግመ ግምት ክገብረሉ እኳ እንተሓበረቶ ናይ ትዕለት ዳኛ ግና ውሳኔኡ ክቕይር ኣይደለየን በዚ ቅር ዝበላ ሪያል ማድሪድ ትማል ሰንበቱን ንምባፔ ተመሳሳሊ ስጉምቲ ክውሰደሉ ነይርዎ ብምባል ቅሬታ ኣካብ ምግላጽ ኣይበኸረትን እዛ በሰንበት ንኪልያን ምባፔ ዝተዋህበት ቀይሕ ካርድ ኣብ ታሪኽ ሪያል ማድሪድ ኣብ መበል 21 ክፍለ ዘመን ቅድሚ ዕረፍትን ኣጥቃዒ ሪያል ማድሪድ ዝተዋህበት ካልእቲ ቀይሕ ካርድ ኮይና ተመዝጊባላ እዛ ቀይሕ ካርድ ኣብ 38 ደቂቃ ተዋሂባቶም ብተመሳሳሊ ኣጥቃዒ ሪያል ማድሪድ ነበር ናይ ሎሚ ኣሰልጣኒ ሌስተር ሲቲ ሩድ ቫን ኒስተርሎይ ኣብ 2008 ቀይሕ ካርድ ብምውሳዱ እንኮ ኣጥቃዒ ሪያል ማድሪድ ቅድሚ ዕረፍቲ ቀይሕ ካርድ ዝወሰደ ኮይኑ ጸኒሑ አንድሬ ቤርታ ንሳካ ዝለዓለ መሃያዝ ዝኽፈል ተጻዋታይ አርሰናል ከገብር ይውጥን ሳካ ዝሓለፈ ሰሙን ካብ መጉዳእቲ ብምምላስ እቲ ሚኬል አርቴታን ደገፍቲ አርሰናልን ናፊቆሞ ዝነበሩ ብቕዓት ከርእዮም በቂዑ እዚ እንግሊዛዊ ናይ ክንፈ አጥቃዓይ አንጻር ክሪስታል ፓላስ ኣብ ዘካይድዎ ዝነበሩ ፀወታ ብዝወረዶ መጉዳእቲ አርሰናል ካብ ውድድር ዋንጫ ክትእለ ከም ዘገደደ ብዙሓት ወገናት ዝሰማምዑ ሓቂ ሳካ ኣብታ አርሰናል ምስ ሪያል ማድሪድ ዘካይደቶ ፀወታ መተካእታ ዘይርከቦ ተፃዋታይ ታክለ ምዃኑ ከመስክር ክኢሉ ኣብዚ እዛ ክለብ ሎሚ አንጻር እዛ ክለብ እተካይዶ ናይ ካልእ እግሪ ፀወታ ሻምፒዮንስ ሊግ ድማ አንፂፋቶ ዘላ ናይ ሰለስተ ሸቶታት ፀብለልታ ከይቅልበሳ ካብ ዝተፃዋታይ ልዑል ትፅቢት ዘለዋ ዘይካ ሓደ ኣበርክቶ ዝተፃዋታይ ዝተረድእ ሓድሽ ዳይሬክተር ስፖርት አርሰናል አንድሬ ቤርታ ንሳካ ሓድሽ ውዕል ከፈርሙ ነቒሉሎም ነዚ ሓድሽ ውጥን ኣመልኪቱ ኣብ ዝተዘርገሐ ሓበሬታ አርሰናል ንቡካዮ ሳካ ንሶሙን 300,000 ፓውንድ ደሞዝ እናኸፈለት ናይ አርሰናል ዝለዓለ ተኸፋለ መሃያ ክትገብሮ ድላይ ከም ዘለዋ ገሊጻ ታማዕከን ወሲኻ አንድሬ ቤርታ ናይ ክረምቲ ዕረፍቲ ቅድሚ ምእካሉ ብዛዕባ ዝሓድሽ ውዕል ምስ ሳካ ኣብ ስምምዕ ክበጽሕ ከም ዝደሊ ተፈሊጡሎም ሳካ ኣብ 2023 ዝገበሮ ክሳዕ 2027 ዝጸንሕ ውዕል ክዛዘም 2 ዓመታት ተሪፎሎ ይኹን እምበር ቤርታ ናብ ኤሚሬትስ ክመጽእ እንከሎ ጎኒ ናይ ዊሊያም ሳሊባን ጋብሪኤል ማጋላስን ናይ ሳካ ውዕል ቀዳምነት ይሂቦም እዞም ሰለስተ ተጻወትቲ ኸኣ ንናይ አርሰናል መጻኢ ወሰንቲ أو حست مخانو ميزامن أرسنال كن من خالو تتصاوتنا بأمامصا نظام تتصاوت مسأن مسنح لعل بهاج كم زلوا يزقلت إزي خون برك إدمنا قدام يقدر تصوت عود الدر شامبيونز ليج بزعبا حد شو على استحاته تساكا حد شو على الكفرم زخوده تقداسنت كم زي بلي حبيرم ንሱ መልስ ክብን ከሎ ከም ዝመስለኒ ኣዝዩ ጽሪው አንጻር ኤቨርተን ኣብ ዘካይና ጸወታ ናብ ሜዳ ካኣቱ ከለኹ ደገፍቲ ማዕረኽ እንደ ከም ዘፍቅሩ ንሪኢኹም ኢኹም ስለዚ ኣብ ጽቡቕ ዝምድና ኢና ዘለና ኣነ ኣብዚ ኣዝዩ ሕጉሴ ኣተኩር ድማ ናብ ዓወትዩ ዝህውኽ ዘሎ ኣይመስለንን ውዕለይ ክዛዘም 2 ዓመት ተሪፉንሎም እዚ ዘዛንዩ ኩሉ ሰብ ሓሳበይ ዝፈልጥ ይመስለኒ ዝኾነ ተሎ ከፍልጠኩም ስለዚ ዝህውኽ የለን ክብል መልስ ሂቡም ሳካ ዝህውኽ የለን እኳ ተበለ ልዑል ተመክሮ ዘለዎ አንድሬ ቤርታ ግን ነዚ ዘሎ ኩነታት ስለ ዝርዳእ ብቕልጡፍ ሓድሽ ውዕል ክእትዎ አንቂዱሎም ካብ አንድሬ ቤርታ ከይሰገርና ሓላሉ ዳት አርሰናል ጆን ጋርሺያ ቤርታ ናብ አርሰናል ካብ ዝመጻት ሒዙ ዝኾነ ርክብ ከም ዘይካይዱ ዋላውን ብቴሌፎን ከም ዘይተራኸቡ ሓቢሩም በዚ ኸ ዝሓላሉ ዳት ዝመጽ ዓመት ምስ ቤርታ ከም ዘይቅጽል ዘረድእ ምልክት ኮይኑሎም አሰልጣኒ ቸልሲ ክልተ በበይኖም መልእኽቲ ኣመሓላሊፉም አሰልጣኒ ቸልሲ ኢንዞ ማሬስካ ንቸልሲ ካብ ዓበይቲ ውዕላት ምፍራም ክእግዳ ምዃኑና ገለጸ ሓድሽቲ ውዕላት ከዓ የካይድ ከም ዘሎ ጽንጽንታ ይስማዓሉሎም ኣብ ዝሓለፈ ዓመት ቸልሲ ንጡፍ ናይ ንግድ እዋናት ከተሕልፍ ያተራዕም ብዘምጻኣቶምን ዘፋነወቶም ተጻወት ግን ከምቲ ዝተመነየቶ ውጽኢት ከተመዝግባ ይተራእየትን በዚሁ ከዓ መስለና አሰልጣኒ ማሬስካ ካብ ዓበይቲ ውዕላት ክእግዳ አንቂዱ ከም ዘሎ ዝንገር ይኹን እምበር ኣጥቃዓይን ምሽማት ቀዳምነት ብምሃቡ ቪክቶር ኦሰሚሄን ሊያም ዴላፕ ስሞም መዛክለብ ተታሒዙ ክለዓልን ከሎ ጃኦ ፌሊክስ ክሪስቶፈር ኡንኩኩ ዲሳሲ ዓመተ ስፖርት 2025-26 ቅድሚ ምጅማሩ ካብዛ ክለብ ክሰናበቱ ምዃኖም ይንገራሎም
ماريسكا حدش ايفرمني ولا كاتبله سم تشيلسي جن مس برك زبلو تጻወት ተታሒዙ كامل على بخارن كاب اسبانيا زرغح زل حبريتا كم زردو تشيلسي مس ارسنال تفاطيطه نجوليس كوند كاب بارسلونا كتقعز انقيدالام تشيلسي نز تጻወت اب عام 2021 اب سيفيا انكلو كتمص حسيبا نيرا شو حساب لباس لزي سمرلا 4 عامات تتصبيا نز ود 26 عامت فرنساوي ب 52 مليون باوند ናብ حقوق اكسئتو تبغيسالام كال جنزبن تጻወታይን حويسا اب ستانفورد بريدج كتعرفو تبغيሳ ዘላ ተጻወታይ ናይ ክሪስታል ፓላስን ሃገራዊት ጋንታ እንግሊዝን ኮኸብ ተጻወታይ ክኸውን በቂዕ ዘሎ ማርክ ጉይ እዩ ማርክ በአካዳሚ ቸልሲ ሓሊፉ ማልያ ቸልሲ ለቢሱ ክልተ ጸወታ ከካይድ በቂዕ ነይሩ ብልቃሕ ምስዋን ስድሕር ምጽዋቱ ድማ ኣብ ሓምለ 2021 ናብ ክሪስታል ፓላስ ተጸምቢሩ እዚ ወዲ 24 ዓመት መንእሰይ ብዘርእዮ ዘሎ ብቕዓት ወሳነ ናይ ማእከል ተኸላኻላይ ናይ ፕሪሚየር ሊግን ሃገራዊት ጋንታ እንግሊዝን ክኸውን በቂዕ እዩ ማርክ ጉይ ብዘለዎ ብቕዓት ዓይኒ ዓበይቲ ክለባት ብምስሓቡ ንቸልሲ ሓዊስካ ሊቨርፑልን ቶተንሃምን ክውንኖ ይጓያ ኣለዋ ዝሓለፈ ዓመት ኒውካስል ክትውንኖ ምስተበገሰታይ ሰለጣን ቶተንሃምን ኣብ ወርሒ ጥር 7 ሚልዮን باوند حزال الدات بالاس قحت الوتاو ملسي توهيبوام نزترد تشيلسي 50 مليون باوندن تريفو تشالو بحاويسا اب كرامات نزكوخب تخلخله كتونن تبغيس علام ካብ ዜና ቸልሲ ከይወጻና ናይ ቀደም ተጻዋታይ ነበር ጆን ኦቢ ሚኬል ብዛዕባ መሪኖ መስደም መግለጽ ይቡ ጆን ኦቢ ሚኬል ኣብቲ ዝሓለፈ መዓልታ ዘካይዶ ቃለ መሕትት ሞሪኖ ንገለ ተጻወት ሓያላት ኮይኖም ከም ዝወጹ ክገብር እንከሎ ንገለ ድማ ይዕንቅፎም እዩ ብምባል ዘገርም መብርህ ይቡ ኦቢ ሚኬል ንሓሳቡ ከብርህን ከሎ ንከ መሐመድ ሳላህ ኬቨን ደብሩይነን ሮሜል ሉካኩን ተመልከቱም እዞም ሎሚ ሓያላን ተጻወቱ ዘለው ንሱ ሴርዎም ኮሊፍዎም እዚኦም ኣመቀየር ክፍሊ ሓያላ ዶኔሮም ቴልካ ኣይነበሩን ይመልሰይ ምክንያቱ ሓያላን እንተ ዝነብሩ ምስኡ ምጽንሑን መንገዲ ድማ ምፈጠሩን ክሕዝዎ ስለዘይ ከኣሉ ግን ክሰሩ ይከኣሉን ብምባል ምስ ሞሪኖ ሓያል ኮይንካ ክትወጽእ ጎኑ ጎኒ ኣብ ሜዳ እተርእዮ ብቕዓት ኣመቀየር ክፍሊ እውን ሓያል ክትከውን ከም ዘድሊ ኣዘኻኺሩ فتوات تخاتلتنا لومي زحزنا زينات سبورت ابز فصيمنا لنا اب قصالي بخال استفليت حستو كساب نرخب سسنايو